اوئے اوئے متھݨا، بندے دا پتر بݨ۔ بشیرا پولی موت دا ݙوجھا ناں ہے۔ میں تاں اتھائیں آ کے ونڄا سٹیساں۔ بندہ وݙے ڈھوک آلا ہے۔ مسلماناں کوں دھمکیاں ݙینے، کپ ٹوک سٹیساں۔ تیری اوقات کے؟ ایکٹر ہیں، ایکٹر بݨ کے رہ۔ ٹھیک ہے نا؟ میرے اتنے ہتھ لمبے نے، اتھاؤں ہتھ لمبا کر کے جنڈا سر تے ہک ہی نہ رکھ۔ اپݨے آپ کوں متھن سمجھی ودا ہے۔ اے مودی نہیں مودی، ایندے ݙو سوٹ چوری چا لائے میں اتھاں۔ وݙا توں آہدا میں متھن بݨا ودا، متھن بݨا ودا۔ میکوں ڄاݨدا ہے؟ اے جیڑھے ہیند اتے امریکہ دے دورے تے ونڄݨا ہئی مودی، تے کینسل کیتا سی۔ اے اوندے ݙو سوٹ جیڑھے میں چائن، اے ایویں اتھاؤں ٻیٹھا ہامی پاکستان، ہتھ لمبا کر کے ݙو سوٹ چا لائے۔ ریہے دورہ ڳئے۔ توں متاں اپݨے آپ کوں کوئی شے سمجھیں۔ میں لڳا اتھائیں آساں تے کھل اتلی آ کے لہا لیساں۔ متاں توں وݙا متھن چکروتی بݨا ودا ہیں۔ اے اڄ توں بعد مسلماناں دے بارے ایہو جہی غلط ڳالھ کیتی ہوئی نا، او حال کریساں جیویں چوڑیاں ڳوہ نال کیتی ہئی۔ فلماں دے وچ جو توں کراٹے لڑدا تے وݙے ڈائیلاگ مرینا، اتھے سامݨے آ نا، میں تیری اتلی کھل نہ لہا لواں۔ وݙا اپݨے آپ کوں متھن سݙینا۔ او لوک ݙردے ہوسن، بھائی اے کراٹے مریندا تے 100 100 بندے کوں مار گھتیندا۔ اتھے آ توں میرا آمݨا سامݨا تاں کر، میں تیکوں او ہتھ لاواں، ساری زندگی یاد کریسیں۔ مسلماناں کوں قتل کرینا۔ میں ہک چوہا بھیڄے نا، اسے چوہے کوں تاں مار کے ݙکھا، وݙا توں متھن بݨا ودا ہیں۔ اڄ توں بعد اگر مسلماناں دے خلاف تیں کئی ایہو جہی ڳالھ کیتی، میں اتھاؤں لمبا ہتھ کر کے میں تیکوں اتھاؤں انڈیا چوں چا لیساں۔ تے اتھے تیری ساری ݙیہاڑ تیرے کول کھوتے چرویساں۔ وݙا متھن ہے، بندہ وݙے ڈھوک آلا ہے۔ میکوں ڄاݨدا کون ہے۔ اے جیڑھے وݙے وݙے ڄنڈے کیتی ودے، گھتیساں ڄنڈے اچ ہتھ تے چھنڈک تے زمین تے مریساں۔ وݙا متھن بݨا ودا ہے۔ واہ بندہ، توں مسلماناں نال مقابلہ کرینے۔ آہدا سئیں میں متھن ہاں، کروڑاں ارباں پتی تھیا پیاں۔ آ جیڑھی ݙیہاڑ تیرا آمݨا سامݨا میرے نال تھئے، توں کشتی لڑ پو میرے نال۔ وݙا اپݨے آپ کوں متھن سمجھی ودا ہے۔ اے وݙیاں توں فلماں بݨائینا، اے اساں نہ ݙیکھوں تاں تیکوں 5 روپیہ ہی کہیں نہیں ݙیوݨا۔ وݙا توں متھن بݨا ودا ہے۔ اے آندیاں ہن، اساں ݙیہدے ہیں تے تینوں کوئی چار اٹھ آنے ملدن۔ مرے تیکوں تاں روپیہ ہی کوئی ݙے کے راضی کائنی۔ وݙا توں متھن بݨا ودا ہے۔ اے میرا پیغام سݨ لے، ٹھیک ہے نا؟ اے جو الفاظ ٻولے نی، ہتھ جوڑ کے ویڈیو بݨا، ہتھ جوڑ کے مسلماناں کول معافی منگ۔ اگر تیں معافی نہ منگی تاں ول میکوں چنڳی طرح ڄاݨدا، میں تیرا او حشر کریساں، ساری زندگی توں یاد کریسیں۔ اے سارے تیرے پیسے چا لیساں جیڑھے اڄ تائیں کمتیں۔ تے تیکوں اتھاؤں ٻہہ کے، اتھاؤں پاکستان اچ ٻہہ کے ہتھ لمبا کر کے چا لیساں۔